السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سیٹ ہے؟ میں تہاݙا اپݨا امجد اعجاز تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل امجد اعجاز آفیشل۔ اڄ دی نویں ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر کے ولا کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ پہلے پہلے کم ݙسیا ڳیا، اڄ کوئی مہندی، بھائی دی اڄ مہندی ہے، مہندی یا تھئی کائنی، گھنٹہ 2 گھنٹہ دیر ہے۔ اساں ڄلدے پئے اپݨے جوڑے کیتے رکھسوں، چا تے درزی کوں ݙیندے یا گھر چا تے سیلنگ کر تے درزی کوں ݙیسوں، ساݙے نال رہسو۔ جوڑے چا کے آئے ہیں، جوڑے چا کے تے ݙیہدے پئے تساں۔ لڑکے ہوندے چھاپاں دے جوڑے ہیں۔ اے ڄلدے ہیں، سوٹ ݙیندے ہیں جو درزی کوں۔ تیرا ماسا ݙیندے ہیں سوٹ، سوٹ ݙے کے انہیں کوں آہدے ہیں بھئی اتنی دی اساں سی ݙیوائے کہ شادی اتنے دی ہے۔ ساݙے نال بس ڄلدے پئے ہیں درزی کوں۔ اے سی ساݙا درزی ہے وے۔ ہیں کوں جوڑے ݙتے سے لاتھن۔ ہک اے ہے۔ ٻیا کیݙے ڳیا بھائی؟ کتھے ڳئی؟ ٻیا اے۔ اتنا چار اڳلا بھل ویسے۔ کون؟ اے میں ویڈیو بݨا پیا یوٹیوب تے ویسی تیݙی۔ واہ واہ تے واہ واہ۔ ہاں۔ تیݙے آصف تیݙا اے ݙکھائی ونڄاں۔ نمبر تیݙا ݙکھاواں۔ جیڑھا کہ کپڑے سواوݨ آوے، ایں تے پُڄ ونڄے۔ سلائی چوکی گھندا رہندی۔ 1500۔ ہک ہی نہ آوے، ہک۔ اے میلاد چوک ہے۔ ساݙے گھر والی ڳلی ہے، سدھا ہے، اے گھر دو ہوندی ہے ساݙے۔ اے جتھوں گزری ہوئے میلاد چوک ہے۔ سفر کرݨ دے بعد پہنچ ڳئے ہیں گھر۔ ہݨ ڄلدے ہیں گھر، ابو کوں آہدے ہیں کہ سوٹ ݙے آئے ہیں۔ ڄلدے ہیں گھر۔ اے لڳدے پئے ڈیک۔ اے ݙیہدے پئے وے سارا ڈیک، اتھاں چلدے رہندن گانے۔ چلو گانا چلا ݙکھاؤں۔ ہک منٹ، ہک منٹ، چلاؤں گانا۔ روٹی کھا ڳئی، روٹی کھاوݨ دے بعد ہݨ ڄلدے پئے ہیں جاہ تے، جیڑھی جاہ ڳئی جتھاں مہندی تھیوݨ والی ہے۔ ڄلدے ہیں اُݙے۔ ہالی پُڄ ڳئے ہیں۔ ہالی پُڄ ڳئے ہیں، دریاں چھڑیاں وچھائیاں ڳئے۔ جتھاں ہوسی میل باسی سامان شمان لتھے۔ باقی ہݨ میل آوݨ والا ہوسی، باقی میں کہ چکر لا ڳئی، میں وچھا بن۔ اللہ خیر کرے، گزر تو میں وچھائے ہیں۔ کھیݙݨ ݙے، کھیݙݨ ݙے۔ ہاں۔ ہٹ لوب دے پترو۔ بڑھ ڳئے۔ کیا ہوتا دور دور کم کر کر تے ہݨ دھوتے سے منہ، ہتھ دھو تے ہݨ ڄلدے پئے میر قربان کوں چاوݨ، میر قربان آیا کھڑے۔ قربان کوں چاوݨ پئے ڄلدے۔ گاڑی کوں سٹارٹ کر تے ڄلدے۔ السلام علیکم یا قبور۔ اے ٻال کھیݙدے پئن۔ اے قربان بھائی کوں چا آیوں، ہی کوں اے بوتل شوتل پینے ہیں، ہی خدمت کرینے ہیں۔ باقی اے آ ڳئے وے۔ اے تاڑ بھائی، اے تاڑ۔ ایہو ہے وے، ایہو بھرا ساݙا ایہو ہے وے۔ اے بھرا یار، اساں آؤں تے سب چا ہی ونڄو۔ لازمی ہے سئیں، بندہ گاݙی نہ ہووے کہ بندے توں ولا کیویں پتہ پڑے۔ گاٹے لڳدے ساݙے بھائی یار۔ کون ہے؟ بھائی ولاگ بݨدا پئے یوٹیوب تے، ہاں۔ واہ، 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 یوٹیوب تے سر۔ ارے واہ۔ ٻیا سئیں ݙیو حال، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ نویں تازی ݙیسو حال احوال۔ فٹ ہو دا۔ ٹھیک ہے۔ ہاں، دوست دی شادی ہے۔ اچھا۔ آیوں۔ ہاں۔ بھگتائے سے۔ ٹھیک ہے۔ او شادی تے نہ آئی۔ اچھا۔ کھرے تلا حساب آ۔ اچھا، کھرے تلا۔ جی ہاں۔ تیکوں پتہ امداݨی ہے ولا۔ ہائے، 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 ایہو تاں پتہ کائنا نا ساکوں۔ قوم دا پتہ ہا، عادت دا پتہ کائنا۔ امداݨی ہے، اللہ دا بندہ۔ ہاں۔ کیا کرے تو بعد ہے، حال سارے ٹائم مک ڳئے۔ میں نے بالکل بنا بٹا آف کیمرہ ولا، آندے ولا بعد ویڈیو۔ یہ شروع کر۔ ویندے پیوں ساں۔ کدے؟ گھر دو۔ کیوں؟ تھک پیو؟ سݙیندے پئن، کم ہے۔ چلو، چلو۔ ٹھیک ہے دا۔ دو کٹھے آؤں۔ ایویں چابی ٹھیک ہے۔ کار دی کیڑھے کیتے؟ لاتی یار، کار چاہیے۔ کار دی چابی چاوا۔ آؤ سئیں، آؤ سئیں۔ بھلا تساں پھر تو کٹھے ہوں۔ تساں مٹے کے پھر میں کار چلدا پیا۔ ٹھیک ہے۔ صحیح کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ جئیں اڄاں تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، بیل آئیکن وی دبائیسو، کیونکہ نویں آوݨ والی ویڈیو تساں تک پہنچ سڳے آسانی نال۔ بائے۔